اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، ہما ذات سوگندیں کہ منی ساہ آئی اختیار آئیں، لأن یأخذ احدکم حبلہ، چہ شما کسی پادے چہ وتی لوگا، وتی سادا و چیلکا، وتی ریزا بزوری، فیحتطب علی ظہرہ، بروت پٹ و گیابانا دار پچینت ہشکیں، بنڈ و شاہڑ و فلان و فلان پچینت و بندیت و کوپگ کنت بے۔ خیر لہ من ان یأتی رجلا فیسألہ اعطاہ او منع۔ چہ اے چیزا مردکے اے دارے بڈا کنگ و آرگ، اے شرتریں کہ بروت کسی ء کرا کہ واجہ منا، منی چک لنگڑاں، منی چکانی گد سواس چمپل درتگاں، کہ لوٹیت اعطاہ او منع، نو آئی مرضی ایں، دنتے شر و نہ دنتے شر۔ ما شما ہم باز بدیستہ۔ باز برا مردم وتی نزدیکی مردمی گورا پہ وام و بدل یا روڑے کہ وام و بدل و ہا جائز ایں۔ شریں بروتے و ریشے صاف کنت و رندیت و شوق کن وترا اور واجہ ما، اشی معاف کن، نے واجہ، چو بوتا، وا بوتا۔ دگرے دست چیز ہمش۔ اعطاہ او منع۔ داتی و شریں کہ نہ داتی گڑا چی کنے؟ جنگ و نبی نا۔ گڑا آ کارے بدل ء اے کار، یعنی محنت۔ ادا ایوکا اے شرط نہیں کہ نو درا بروان دار پچن۔ انچو کہ عرض کو، محنت حد و حدود پراہیں۔ تو گندے ہمے مردم کہ جاگہے گوں یک چیزے دلگوش ہاں، من رواں کارا، تمام نہ رواں، زمین شوم نہ جناں۔